السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، مرحبا بالإخوة والأخوات أعضاء المبادرة الطيبة. إن شاء الله في درس الفيديو دوت هنكمل بقية شرح الدرس رقم 9، وإن شاء الله هيكون الأخير بإذن الله تعالى. وبسم الله توكلنا على الله. Let's go back to the main activity of our Just Java app. Specifically, we were looking at the display message method and trying to figure out everything that was going on in here. Even though the findViewById method is not declared within this class, we know now that it's actually defined in the superclass in the AppCompat activity. Same for setContentView. This is defined within the AppCompat activity class. But what exactly is happening in this method? And why do we need to pass in a resource ID? And why do we have extra parentheses here? To answer that question, I'm going to summarize everything we've learned so far and lead you to why this code exists here. Do you remember this diagram? When you click on the app icon on the device, it opens up the main activity. Within our code, the onCreate method of the main activity gets called by the system. Within this method, we have a method called to setContentView with the resource layout ID. In an earlier exercise, we passed in a single text view for setContentView, but we want more than one view for our app, so we pass in a layout resource ID. This maps to an XML file. Once we set the content view, the activity goes and finds the XML layout file and then reads through each line. For each view, it inflates or creates a Java object for it. It goes through the XML file and then builds up this whole hierarchy of Java objects. When it's inflating each of these views, it's actually calling the constructor, new text view or new linear layout, and then is passing in all these attributes into the Java object so that it can be set up properly. Notice that we didn't have to write code for new text view or new linear layout and to set the font size. All of it was handled by the inflation process of the activity. To interact with these views while the app is running and to change them, for example to change the text or to change the buttons, then we need to find these Java objects. Once we find them, we can store them as variables in the main activity. Remember, we're not creating new text views from scratch, we're just finding the existing ones in this view hierarchy. These are the variables we've used so far in the main activity. We have a variable for quantity, price, and price message. This is a mix of local and global variables. To interact with the views in the view hierarchy, we should create variables that reference these specific views. For example, we can create a variable called quantityTextView that would refer to this text view here. If you click on the plus or minus buttons in the UI, then you can change the text view text to show a different number. We can also have a variable called orderSummaryTextView that points to this text view. When you click on the order button, then the orderSummaryTextView will change its text to show the new order summary. So you can see how having variables that point to some of these views would be useful for changing the UI when the app is running. But how do we make the connection between this variable here to this text view? And how do we make the connection between order summary text view here and this text view? Back in the layout XML file, remember that we assigned view IDs to certain views? For this text view, we gave it a view ID of quantity text view. For this view, we gave it an ID order summary text view. It's optional to assign IDs to views, and you only should assign a view ID if you need to refer to that view later. For example, you can assign view IDs to everything, but that's unnecessary. We only really need to refer to these two views later in our Java code, so let's just assign IDs to these two views. Okay, we've established that views have view IDs so that we can refer to them later in the Java code. We also established that we want variables that point to these views so that we can manipulate these views, but we still don't exactly know how to make the connection between this variable and this specific Java object. And same for this variable and this Java object. In the AppCompat activity class, I want to show you a specific method. It's called findViewById, and it takes as input a resource ID. The findViewById method finds the view that corresponds with the ID that is passed as an input. And the activity searches for this view in the view hierarchy from the XML that was processed in the onCreate method.
So like I was mentioning earlier, the activity onCreate method sets up a view hierarchy, and then the findViewById method goes and finds a view within that view hierarchy. The return value of this method is an object of type view. This left-hand column shows the return value for all of these methods. This means that within our activity code, we can call findViewById, pass in the resource ID of the view that we want, and then it will return a view object, and then we can store that as a variable within the activity. The main activity Java code would look like this. We can call findViewById and then pass in as an input the resource ID of the view that we want. We gave this text view an ID of order summary text view, so here we reference it as r.id.orderSummaryTextView. This method will go and traverse the whole view hierarchy and then look for the view with this ID. Then it will return this Java object as the return value of this method. We can store the return value into this variable on the left-hand side called orderSummaryTextView, and this is a variable of type view. So this returns a view, and we store it inside a view variable. Later in the main activity, we can also call findViewById and then pass in this resource ID, r.id.quantityTextView, which refers to this text view here. This is the text view in the quantity picker. When this is called, the activity will search through the view hierarchy and then try to find the view with this ID. And then it will return this view, and then we can store that in a variable called quantityTextView. This variable also has a data type of view. This explains how you can have quantityTextView and orderSummaryTextView variables within the main activity, and that these variables can connect to these Java objects in the view hierarchy. By the way, I listed the data types here of each of these variables in the left-hand column. So these two variables have a type view as declared here. Our code, the onCreate method of the main activity gets called by the system. Within the طبعا الخلاصة لكلمتين دول انا عندي الجاست جافا ده الابليكيشن بتاعي عامل فيه الانتري بوينت يعني بداية الدخول لان هو هيفتح لي المين اكتيفيتي. طيب المين اكتيفيتي دوت عبارة عن ايه؟ عبارة عن حاجتين، ملف جافا في اكواد بلوك، وملف تاني في لاي اوت اللي احنا بنقول عليه الاكس ام ال. مين اللي بيشغل مين؟ المنطقي اللوجيك بيقول لي ان المين اكتيفيتي ان ملف الجافا هو اللي بيتنده عليه الاول. من المين؟ من الابليكيشنز بتاعي جاست جافا. طيب ايه الدليل بتاعك؟ انا لو جيت هنا رحت على الابليكيشن بتاعي وجيت هنا في التري ديت، رحت على المانيفست اللي هو الاندرويد مانيفست، هلاقي ان الاندرويد مانيفست دوت هو فيه السيتنج الخاصه بالابليكيشنز بتاعي بما فيهم اسماء الاكتيفيتي اللي بتبقى متسجله جوه هذا الابليكيشنز. يعني انا عندي هنا كل اكتيفيتي هيتنشئ داخل التطبيق بتاعي هيبقى ليه اسم فين في الملف دوت. طيب ومن الخصائص اللي انا باجي على الاكتيفيتي نفسها وبقول له يبقى انت اللانشرز بتاعي، يعني ده الاكشنز بتاعي، يعني ده اللانشر اللي البرنامج اول ما يتعمل له ران تشغيل ان دوت اول اكتيفيتي هيتم النداء عليه، او اول اكتيفيتي هيتم الايه ان هو تشغيل. طبعا مين الاكتيفيتي دوت؟ اللي هو المين اكتيفيتي، مين اكتيفيتي اللي يقصد بيه دوت. يبقى اول حاجه بيتم النداء عليها هو المين اكتيفيتي اللي هو الكلاس دوت. الكلاس دوت لما بيتنده عليه بيتم عامل ايه؟ بيجي هنا طبعا في كونستراكتور، بعد الكونستراكتور بيجي لي هنا الايه المين اكتيفيتي دوت اون كرييت. طبعا ده الميثود دوت اللي هو متعرف في المكان ده. طيب الميثود دوت وظيفته ايه؟ طبعا ليه عدة وظائف، اهمها ان هو هنا بيسمح لي ان انا اخد المحتوى بتاعي اللي هو موجود في الاكس ام ال دوت. فين اللي اوت دوت اللي هو الاكتيفيتي مين اللي هو يقصد بيه الملف ده. تمام، ده اللي اوت اللي هيظهر لما يتم تشغيل المين اكتيفيتي بتاعي. طيب
المين اكتيفيتي بيروح فين، بيروح يقرا محتويات اللي اوت دوت ويشوف ايه اللي موجود فيه. ايه يقول مثلا انا عندي لينير لي اوت، عندي تكست فيو، عندي باتونز والكلام دوت، وبيتم يعني بناء حاجه اسمها هيراركي، تمام، بحاجه او شكل شجري كده من الاوبجكتات. طب ايه الاوبجكتات ديت؟ هي الاوبجكتات ديت عباره عن شجره من الاوبجكتات. كل ايتمز من دول او كل element هو بالنسبه لي اوبجكت. ازاي عرفت انا عندي الباتونز دوت؟ مش احنا قلنا الباتونز دوت عباره عن كلاس، تمام، موجود مثلا في ملف اسمه button دوت جافا، وقلنا ان الكلاس دوت هو البيس كلاس لاي زرار بعد كده هقدر استخدمه في التطبيق بتاعي. يبقى الابلكيشن بتاعي او الكومبايلر بتاعي لما بيجي يشغل المين اكتيفيتي ويفتح ملف الاكس ام ال دوت عشان يقرا محتوياته، بيمسك اوبجكت اوبجكت او بيمسك element element وبينشئ له الاوبجكت الخاص بيه. يعني linear layout ده كلاس بينشئ الاوبجكت بتاعه او الانستنس بتاعه، وبيحتفظ بيه مين؟ بيحتفظ بيه في الهيراركي او شجره الاوبجكتات الخاصه بمين؟ بالشاشه ديت. زي مثلا الشكل دوت، انا عندي linear layout ده الروت، تحتيه تكست فيو، وتحتيه linear layout تانية، وهكذا. الشجره ديت عباره عن شجره من الاوبجكتات، خلاص. طيب كل اوبجكت من دول يمثل لي كنترولز موجوده على الشاشه. زي مثلا الباتون هيبقى ليه اوبجكت، التكست فيو هيبقى ليه اوبجكت، تمام، وهكذا. حتى اللينير لاي اوت برضو هيبقى ليه اوبجكت. طيب بعد ما بينشئ الشجره من الاوبجكتات ديت، الشجره ديت طبعا هي اساسها مين؟ اساسها الملف اللاي اوت بتاعي، ملف الاكس ام ال. طب من ضمن الخصائص الموجوده في ملف الاكس ام ال الاتريبيوت اللي هو الاي دي. طبعا هو لما بينشئ الاوبجكت بيديله القيم بتاعته. يعني عارفين مثلا ان الكلاس اللي هو الباتونز دوت، البيس كلاس بتاعه اللي هو الباتون دوت جافا دوت، في اتريبيوتس مثلا خاصه بالاي دي، وفي اتريبيوت خاصه اللي هي اللي بيقول عليها ستيت مثلا او بروبرتس، خاصه باللي اوت ويت ولي اوت هايت، تمام. تمام، وفي ايفنت خاصه بالاون كليك، تمام. في اتريبيوت او خاصيه اسمها تكست. الكومبايلر بتاعي لما بيجي يقرا ملف الاكس ام ال دوت ويجي على السطر دوت او يجي على البلوك ده، ده عباره عن ايه؟ element او كنترول يو اي. يروح ناشئ له الاوبجكت الخاص بيه، ده بوتون، يبقى الكلاس بتاعه اللي هو البوتون، بوتون كلاس. طيب البوتون كلاس يروح واخد بقى يشوف كل بوتون كلاس من دول، يمسك كل اتريبيوت من دول وياخد القيمه اللي فيها ويخزنها في الاوبجكت. يعني في النهايه هيبقى عندي شجره من الاوبجكتات، الشجره ديت بتمثل لي الشكل ده مثلا. كل شكل من دول عباره عن اوبجكت ليه مجموعه من الخصائص. الخصائص دي جت منين؟ جت من ملف الاكس ام ال نفسه، ملف اللي اوت دوت. ديت الخصائص اللي بتتخزن جوه الاوبجكت الخاص بالتكست فيو. من اهم الخصائص ديت هو خاصيه الاي دي. طيب الاي دي دوت هيسمح لي بايه؟ هيسمح لي ان انا اقدر اعمل بحث داخل مين؟ شجره اللي هو الايه، الهيراركي، او شجره التري الخاصه بمين؟ بالاوبجكتات، الشجره اللي انشاها الكومبايلر بتاعي لما كان بيقرا مين؟ ملف السيت كونتنت فيو في السطر دوت. طيب هنقول مثلا انا عندي اي دي لتكست فيو، طب انا هستفاد ايه؟ هستفاد لما اجي انده على الامر اللي هو فايند فيو باي اي دي. هنا الفايند فيو باي اي دي ده بيرجع لي ديليجيت، ديليجيت اللي هو نقول عليه فيو. طيب الديليجيت دوت او الفيو دوت محتاج ايه؟ محتاج اي دي. طب مين الاي دي اللي انت عايز تبحث فيه داخل الشجره ديت؟ لو انت عامل اي دي، يعني حاطط اي دي اتريبيوت يعني للاوبجكتات ديت او الكنترولز ديت داخل ملف الاكس ام ال، هتقدر تبحث فيها من خلال الامر دوت. يبقى الامر فايند فيو باي اي دي هيبحث لي عن فيو، فين الفيو دوت؟ يقصد لي بيه الموجود في شجره الاوبجكتات ديت. طيب بديله الاي دي، طب الاي دي دوت هو اصلا متسجل فين؟ متسجل في الكلاس او الفايل اللي اسمه ار، الار دوت اللي هو الابا تول هو اللي كان مسؤول عليه، من هو بيسجل الاي دي بتاعت الموجوده في اللي اوت ويخزنها في الكلاس دوت. وبقدر اوصل له من خلال ان اقول الار دوت اللي هو الريسورس تايب لو انا عايز الاي دي، وبعد كده الريسورس نيم. فانا هنا جبت مين؟ الاي دي بتاعي. طب الاي دي دوت هيروح لمين؟ هيروح للفايند فيو باي اي دي، اكنه بارامترز. يبقى هو هيبحث عن الاي دي دوت داخل الشجره ديت، تمام. طيب وبعد كده هيرجع لي مين؟ هيرجع لي الديليجيت او هيرجع لي الفيو، هيرجع لي اوبجكت كده الداتا تايب بتاعته فيو. طيب ما انا طب ما انا طب اني فيو؟ طب ما انا عندي فيو كتيره،
من البطن احنا قلنا اي كنترولز على الشاشه هي فيو، الباتنز هي فيو، التكست فيو برضه هي عباره عن فيو، الايمج فيو هي عباره عن فيو، اللينير لي اوت برضه هي عباره عن فيو. طب البيس كلاس هي اصلا عباره عن فيو، تمام. طب انهي واحد من دول انا عارف ان المتغير بتاعي هنا قايل له ايه؟ تكست فيو. طيب يبقى لازم اعمل عمليه كاستنج، اللي انا اعمل ما بين اللي هو البيرنتسيز ديت ما بين الاكواس ديت، اكتب الداتا تايب اللي انا عايز احول ليها الفيو اللي هيرجع لي من الداله ديت ويتحول لي كاستنج بداتا تايب تكست فيو. طب ليه بحول الكلام دوت؟ لان انا عايز اتعامل مع الميثودز الخاصه بمين؟ بالكلاس اللي هي تكست فيو. يعني تكست فيو دوت انا عايز اعمل له سيت تكست، وعايز اعمل له جيت تكست، عايز اعمل له سيت تكست سايز، عايز اعمل له جيت تكست سايز، عايز اعمل سيت تكست كلر، عايز اعمل جيت تكست كلر، عايز اتعامل مع الخصائص. الخصائص دي اصلا ما بتظهرش الا من الداتا تايب او من الكلاس اللي هي يعني مرتبطه بيه اللي هو تكست فيو. يعني لو انا قلت فيو مش كل الاتريبيوتس هتظهر لي مع النوع دوت من الفيو، تمام. إيه؟ لان هو في تكست فيو في موضوع الايمج، الايمج الصوره ما فيهاش خاصيه اسمها تكست، فبالنسبه لي مش هلاقي السيت تكست دوت داخل البيس كلاس اللي هو فيو، فبعمل عمليه الكاستنج او التحويل بهذا الشكل. I added the code that we were just looking at into our app. It says view order summary text view equals find view by ID, and then we pass in the resource ID for the order summary text view. But this causes an error in Android Studio on the next line. It says it cannot resolve the method set text. If I add another line of code here, I can show you the types of methods that are valid on this variable. So we just created the order summary text view variable here, and it's of type view, and so on the next line we should be able to call methods on it. But if you look at the autocomplete suggestions, these methods are actually view methods. There's no text view specific methods. For example, there's no set text method. That's why we get an error down here when we try to call set text. You also can't set text size or set text color or any of those. So where are all those methods? Well, the thing is that a text view is a more specific type of view. So if we want to call text view methods on this object, we need to make sure that this is a text view object. Okay, now the variable is a text view object. But then I get another error that says incompatible types, because a text view is required on the right hand side, but we're finding just a regular view. That's because the find view by ID method returns a view. So how do we reconcile this? Well, since text view is a more specific type of view, or put another way, a text view is a subclass of view, we can actually use something called casting. Casting in Java means that we can take the view returned by this method and actually treat it as a text view. So now this right-hand side is actually a text view object. And then we can store it inside this order summary text view variable. I know that this must be really overwhelming because I just mentioned a ton of new concepts. Let me try to explain again. The find view by ID method returns an object of type view. By writing this notation, parentheses, with the desired object data type in the middle of it, we're casting this view into a text view. So the whole expression here evaluates to a text view object. Then we can store that in the variable on the left-hand side, which is order summary text view, and it has a type text view. Now on subsequent lines, we can call text view methods on this object. Do you see now how all the text methods are showing up here? Set all caps, set text size, and more. So I can just erase this now, because set text should work. And there's no more errors. So if we want to be able to call text view methods, we need to have a text view object. In order to have a text view object, we need to call find view by ID and then cast this view object into a text view. The reason why casting works is because this view here in the view hierarchy is actually a text view. If we try to cast it into something like a radio button, that wouldn't work because the order summary text view is actually a text view.
so we have to cast it into the appropriate type. Similarly, in the display quantity method, we're calling findViewById and we're passing in this resource ID for the quantity text view. This returns a view and we cast it into a text view. Then we can store that inside this variable called quantity text view. This variable has type text view, and so on subsequent lines we can call text view methods on it, like setText. Here's the updated main activity code using casting. We can cast these views into text views so that we can store them in variables that have type text view. So in this list of main activity variables, now quantity text view and order summary text view are type text view. We can call text view methods on these, and we're not just limited to treating them as views. And now we can call text view specific methods on these variables. For example, we can call setText on the order summary text view, and we can call setText on the quantity text view. As you can see, you have to be careful about what data types are being used where. So far, when we've called methods, we haven't worried about the return value, because the setText method actually has no return value. Same with the imageViewSetImageResource method, this has no return value. But other methods can have return values. For example, in the textView class, we have a getTextSize method. This returns an integer, so we can store the result of this method in a variable called size of type int. Here's another method that has a return value. In the button class, you can call the getHeight method, and this returns an integer value, so you can store it inside a variable. If you tried to store this result inside a string, for example, you would get an error, because this method returns an integer. In order to know what type of data needs to be passed into a method, and what data type gets returned back from a method, you should check the documentation. For example, in the TextView class, if you call any of these methods, it returns a value of type int. The return value data type is in the left-hand column here. For other methods, you might get void as a return value, or booleans, which we haven't learned about yet, or floats, or longs, and etc. This documentation page also shows what are the expected data types for the inputs to each method. For example, the setTextColor method requires an integer as input, and the return value is void, so there's no return value. So check the documentation to know what data types are expected. Otherwise, you'll get errors in Android Studio saying that the data types don't match. Now it's your turn to practice. Below are four different code examples. Some of the code may contain errors relating to data types not matching. If you find an error, describe how you're supposed to fix it by writing it in the boxes provided. Otherwise, you can just write no error if the code is perfectly fine. This is going to be a challenging quiz because we just covered a lot of concepts and this code is still pretty new to you. Take your time and check the documentation for these methods. Make sure that the inputs and the return values are correct and that if we're declaring variables that we have the correct data types here. Also, look up the documentation for these method calls to make sure that we're using the methods correctly. طبعا في السؤال دوت هيقول لك الاربع اسئله دول افحصهم يمكن تلاقي واحد من الاسئله ديت فيها خطا اللي تلاقي فيه خطا اشرح في المكان دوت ازاي اصلح الخطا دوت والكود اللي ما فيهوش خطا اكتب كلمه اللي هو نو ايرور تمام هناخد مثلا اول واحد هنا فيو نيم تكست فيو طبعا ده الداتا تايب ده الفاريبل نيم بعد كده فايند فيو باي اي دي طيب هنا فايند فيو باي اي دي وهنا ار دوت اي دي طبعا ده الاي دي بتاعي دخلته للداله الفانكشنز اللي اسمها فايند فيو باي اي دي فايند فيو باي اي دي تسمح لي ان انا ابحث جوه الاكتيفيتي هيراركي بمعلوميه الاي دي بتاعي طيب المفروض ان الداله دي هترجع لي مين هترجع لي الداتا تايب اللي هي احنا بنقول عليها ديليكيت او اللي هو داتا تايب من نوع فيو هنا فعلا المتغير بتاعي الداتا تايب بتاعه فيو فالسطر بالنسبه لي هنا سليم ما فيش اي مشكله طيب ايه هي بقى المشكله في السطر دوت السطر اللي بعديه هنا جاب لي نفس المتغير وقال لي سيت تكست طيب سيت تكست ديت وضع النص طبعا يعني كشكل للكود هو سليم ولكن الكود نفسه او الخاصيه ديت اصلا مش متاحه جوه الكلاس اللي هو فيو
فيو دوت يعتبر بيس كلاس، تمام، لمين؟ لكل الكنترولز اللي موجوده على الشاشه. فده حاجه عامه على يعني معظم الكنترولز، والخاصيه ديت خاصه بوضعيه معينه او بتستخدم مع كنترولز معينه، فطبعا مش من المنطقي ان انا الاقيها جوه هذا الفيو او جوه هذا البيس كلاس. فطبعا الست اكس ديت مش هتبقى موجوده. طب ايه الحل؟ ها طبعا انا بما قدام هو جابه لي كسطر كده، فما ينفعش ان انا الغي السطر دوت. الحل بتاعي ان انا اعمل كاستنج للداتا تايب بتاعي. ست اكس ديت خاصه بمين؟ خاصه بالتكست فيو. يبقى اجي هنا اخلي الفيو بتاعي هنا بدل ما كان داتا تايب فيو اوبجكت داتا تايب فيو، هيبقى اوبجكت داتا تايب بتاعي هيبقى مين؟ ها تكست فيو. طيب تكست فيو ده مين لاسم المتغير بتاعي؟ المتغير بتاعي هيشيل تكست فيو، واجي هنا اعمل عمليه الكاستنج للفيو اللي هيرجع لي مين؟ الفايند فيو باي اي دي. يعني المفروض عشان اصلح الكلام دوت بقول له تكست فيو، بعد كده نيم تكست فيو، تمام، ادي النيم تكست فيو بتاع ده. طبعا ده الداتا تايب اوبجكت داتا تايب، وده الفاريبل نيم. وبعد كده اقول له هنا ايكوال، اقول له بعد كده بقى ايه انا عايز اعمل ايه؟ اخد الفانكشنز ديت واعمل لها كاستنج. طبعا بعمل كاستنج البيرنتسيس ديت وبكتب فيها ايه الداتا تايب اللي هيتعمل لها تحويل ليها. طبعا هنا تكست فيو، تمام. وبعد كده بستخدم بقى الداله بتاعتي اللي هي فايند، طبعا اخد بالي من الكابيتال وسمول، فايند فيو باي اي دي. الداله ديت عشان تشتغل محتاجه ان انا اديها اي دي جاي من الريسورس اللي هو الار، الريسورس تايب بتاع اللي هو الاي دي، وبعد كده الريسورس نيم اللي هو النيم ده اسم الايه اسم الاي دي بتاعي بهذا الشكل، تمام. وادي السيمي كولنز بتاعتي كده. السطر بتاعي دوت لو انكتب بالطريقه ديت هينفع ان انا اشتغل بالسطر اللي بعديه. نيجي للسؤال التاني، تكست فيو مظبوط بالنسبه لي كايه؟ اوبجكت داتا تايب، تمام، الفاريبل نيم، تمام، تكست فيو عمليه الكاستنج برضو تمام، فايند فيو باي اي دي برضو تمام، واخده البارامترز بتاعها اللي هو الاي دي سليم مفيش اي مشكله. string max lines description get max lines. طيب هو الكود دوت السطر التاني ده فيه مشكلة ان get max lines ده بيجيب لي عدد الاسطر، يعني بيقول لي ايه عدد الاسطر اللي انا اقدر اكتبها داخل مين؟ التكست فيو. التكست فيو ده ممكن يكون فيه اكتر من اللي هو مالتي لاين، ممكن يكون فيه اكتر من سطر. طيب الداله ديت بتسمح لي ايه؟ ان انا اجيب ماكس لاينز، عدد الاسطر اللي هو القصوى اللي انا اقدر اوصل لها داخل هذا الكنترول. طيب ادام عدد ماكس لاينز يعني معنى المفروض ان هو هيجيب لي ايه؟ رقم اللي هو هيبقى انتجر في الغالب. طيب انا هنا ازاي بجيب انتجر من الداله واخزنه في سترنج؟ ها فالكلام ده بالنسبه لي يعني غير صحيح. طيب ايه الحل؟ انا ممكن امسك سترنج ديت واخليها احولها انتجر. طيب ده حل، ممكن بقى اعمل كاستنج للانتجر واحوله لسترينج اللي ما بين قوسين واكتب الكلاس اللي هو سترينج، تمام، ده حل تاني. طيب إيه اختار اني واحد فيهم؟ اختار اللي هو ايه بيمثل لي او اللي هيخدم الشغلانه بتاعتي. ان انا عايز اجيب ماكس لاينز في متغير، طبعا ماكس لاينز عدد اللي هو الاسطر القصوى الماكسيمم، يبقى ده هي في الغالب هيبقى رقم، يبقى اقول انتجر، يبقى اقول لا انت، طبعا الاي هنا بتبقى سمول، وكده اقول ماكس لاينز، معلش هنا الحرف الام بيبقى متسجل في برنامج التسجيل، انا اسف، ماكس لاينز. وبعد كده اعمل ايه descriptions دوت، وبقى اكتب بقى بقيه اللي هي الجمله اللي هو الفانكشنز دي، جيت ماكس لاين، تمام، بهذا الشكل كده انا صلحت القسم الثاني او السطر الثاني من الكود دوت من البلوك ده عشان يشتغل بطريقه سليمه. طيب السطر اللي بعده image view، وهنا icon image view، طبعا image view ده داتا تايب اوبجكت داتا تايب مظبوط، icon image view
برضو variable name مظبوط مفيش اي مشكلة equal find view by id وبعد كده خدت ال image view وعملها set image by resource. طيب السطرين دول تمام ما عدا الكاستنج، هنا الميسنج للكاستنج. انا هنا الفايند فيو باي اي دي بترجع لي فيو اللي هو البيس كلاس بتاعي، انا مش عايز الكلام دوت، انا عايز احوله للايمج فيو. يبقى المفروض اعمل عملية كاستنج، يبقى باجي هنا ادي الايمج فيو بتاعي، وبعد كده اقول هنا ايه عفوا يبقى الايكون ادي الايمج، ناخد حرف الام تاني تمام، وبعد كده اقول له طبعا منساش الكاستنج، كاستنج برضه هياخد نفس الداتا تايب ديت او الاوبجكت داتا تايب تمام، واحوله مين بقى للداله الفايند فيو باي اي دي، وهتاخد مين بقى الريسورس بتاعي اللي هو الاي دي دوت ايكون تمام بهذا الشكل. لو صلحت السطر دوت باضافه الكاستنج اللي هو الخاص بالايمج فيو، البلوك بتاعي معايا هيشتغل بدون اي مشكله. نشوف المثال رقم 4 فيو تكست فيو فايند فيو باي اي دي، وبعد كده ست فيزابيليتي. طيب انا هنا عملت ايه؟ بدور على ان انا هنا بستخدم ست فيزابيليتي. ست فيزابيليتي ديت المفروض ان هي اتريبيوت، اتريبيوت هتلاقيها فين؟ هتلاقيها موجوده في الفيو، لان هي ديت يعني بتتحكم لي في ظهور الكنترول. طب فيزابيليتي، طب ما هو كل الكنترولز ليها نفس الخاصيه ست فيزابيليتي، يبقى بالمنطق كده هتبقى موجوده فين؟ موجوده في الكلاس اللي هو فيو اللي هو البيز كلاس. ليه؟ لانه مش من الحكمه ان انا اكرر في سيت فيزابيليتي اكررها في تكست فيو، اكررها في الايمج فيو، اكررها في الباتون، لا انا بكتبها في الشيرد اللي هو المكان اللي بيتكرر بحطه فين البيس كلاس في الفيو بتاعي. فالكود بتاعي هنا لما هيرجع لي فايند فيو باي اي دي كده الاي دي بتاعه سليم، هيرجع لي داتا تايب هنا ايه فيو، ويتخزن في فاريبل او متغير ليه نفس الداتا تايب ليه نفس اللي هو الفيو. فالسطر بالنسبه لي كده مفيش اي مشكله عليه سليم تمام. السطر اللي بعده لما جه نده على الميثودز ديت اللي هي ست فيزابيليتي واديتها بارامترز اللي هو الجن دوت، مش مهم القيمه بتاعت البارامترز ما تهمنيش، اشوف الاول اللي يهمني ايه الخاصيه نفسها عفوا الميثودز نفسه. الميثودز دوت بيخص التكست فيو كداتا تايب ولا ممكن الاقيه جوه البيس كلاس؟ ها طبعا لو احنا شفنا السيت ايمج ريسورس ديت مين مش موجوده في الفيو، لان هي خاصه بمين؟ باداه عرض الصور فقط، فبالمنطقي ان انا مش يعني هلاقيها جوه الايمج فيو ومش هلاقيها جوه الفيو. طب السيت فيزابيلتي ايه؟ ها السيت فيزابيلتي ديت متكرره اكيد موجوده هنا، واكيد موجوده في التكست وفي الايمج، وموجوده في الباتونز، موجوده في كل الكنترولز حتى في اللينير لاي اوت تمام، ان انا اتحكم في ظهور الكنترول ان هي تبقى ظاهره ولا مخفيه. فبالمنطق كده اكيد موجوده جوه البيس كلاس اللي هو فيو. فالسطر دوت بالنسبه لي مفيش فيه اي مشكله، فالكود بتاعي سليم، فاقول له هنا نو ايرور تمام. طيب ده يعني ممكن ده تركيه برضو حلوه، ممكن كتير من الناس تقع فيها، لان هو اتعود ان هو يعمل ادام شاف تكست فيو اعمل كاستنج. لا الكاستنج بيتم التحويل لو انت عايز تستخدم ميثودز او تند هتعمل كولينج على ميثودز مدعوم في داتا تايب معين تمام. اعمل كده بعد كده اللي اعمل ايه سبميت للاجابات بتاعتي تمام، كده الاجابات بتاعتي كلها سليمه. طبعا مفيش داعي ان احنا نكرر الكلام ده تاني، نشوف السؤال اللي بعده او الجزء اللي بعده. هنا set data on view، طبعا دي مراجعة على الحاجات اللي احنا اخدناها، اللي انا اعرف الفيو بتاعي اللي هو الاوبجكت يعني، وبعد كده اعمل عملية انده على الميثودز.
let's find view by id. هنا في براكتس حلو قوي. The generation from. طيب هنا بيقول لي what is the activity methods you call to get the text view and the image view object. طيب مين الميثودز اللي انا انده عليه من داخل الاكتيفيتي بتاعي عشان ان انا احصل على تكست فيو والايمج فيو؟ ها هو الميثودز اللي احنا قلنا عليه find view by id خلاص، وبعد كده بديله هنا البارامترز بتاعتي. ده الميثودز اللي انا هعمل ليه انده عليه. طيب هنا the text view methods you call to change the text on the screen. طيب ايه الميثودز اللي هو موجود جوه التكست فيو هتنده عليه تعمل له كول يعني عشان تغير التكست اللي موجود على الشاشه؟ ها هو عايز اسم الميثودز، يبقى المفروض ان انا اقول هنا ايه set text، ده اسم الميثودز بتاعي. طيب الايمج فيو ميثودز عشان اقدر انا اغير الايمج اون سكرين، الصوره اللي موجوده خاصه بمين؟ الميثودز ايه الميثودز اللي موجود جوه الايمج فيو اللي انت تقدر تعمل له كولينج تنده له عشان تغير الايمج تغير الصوره؟ ها في اللي هو set set image تقريبا. بسم الله بسم الله. هو تقريبا set image view. طب تعالوا احنا ممكن نشوفها من هنا. طبعا انا ممكن يعني اعرفها باكتر من طريقة، ان انا ممكن ادخل على جوجل واعمل بحث، بس انا هجيبها بطريقة تانية. هقول مثلا image، ادي image بتاعتي، image view خلاص، ويعني هتخيل ان انا هنشئ متغير. اقول مثلا في تمام، مش لازم ايكوال، انا بس عايز اوصل للميثودز اللي موجوده جوه هذا الاوبجكت. اقول في دوت، اقول set image set image resource، هو دوت تمام. ده الميثودز اللي انا عايز انده له عشان اغير الصوره الموجوده جوه مين؟ الايمج فيو. يبقى الاجابه بتاعتي set image resource بهذا الشكل. وبعد كده بعمل ايه؟ submit للاجابات بتاعتي تمام. شوف اخر حاجة. يعني كلها حاجات كده يعني مفيش منها استفادة كبيرة، تقدر انت برضو يعني تقراها براحتك. اعتقد ان كده الدرس بتاعنا انتهى الحمد لله بفضل ربنا. معلش انا اعتذر على الاطالة، لان الاوبجكت اورينتد بروجرامنج مهمة جدا يا جماعة. معلش حاولوا ان انتوا تجيبوا ماتيريالز بره الدورة او يعني المبادرة، يعني تقدروا تقروا فيها عن الاوبجكت اورينتد بروجرامنج بصورة مبسطة عن كده، لان من خلال الدرس اللي انا شفته والدرس اللي هيجي ان شاء الله تعالى، يعني اعتقد ان هو مش يعني مش هيعمل زي ما بيقولوا كده، مش هيقدر ان هو يعمل شمل مثلا او يعمل ادراك للاوبجكت اورينتد بروجرامنج بشكل كامل، لانها ديت يعني باب كبير قوي في موضوع الديفلوبمنت التطوير والبرمجيات، ومهم جدا، فما ينفعش ان هو يتم تلخيصه في درسين. هو بس هياخد الحاجات اللي هي الاساسيه اللي هتخدم الدوره او الكورس نفسه وهيتكلم فيها، غير كده مش هيكلمك. نسالكم صالح الدعاء، والسلام عليكم ورحمه الله وبركاته.